السلام عليكم ورحمة الله وبركاته. حاضرین، یہ محفل قرآن کریم کی نسبت پر ہے اور قرآن کریم کو سکون سے سماعت کریے۔ دوسری بات یہ ہے کہ حضرت مولانا مفتی عبدالصمد صاحب دامت برکاتہم العالیہ کی طبیعت علیل ہے، قرآن شریف کی برکت سے ان کے لیے بھی دعا فرماتے رہیے دل میں ہی، اس کے بعد دعا حضرت مفتی صاحب فرمائیں گے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، کلا والقمر واللیل إذ أدبر والصبح إذا أسفر إنها لإحدى الكبر نذيرا للبشر ما شاء الله لمن شاء كلا والقمر والليل إذ أدبر والصبح إذا أسفر إنها لإحدى الكبر نذيرا للبشر. حياك الله، ما شاء الله. لمن شاء منكم أن يتقدم أو يتأخر. ما شاء الله. كل نفس بما كسبت رهينة. مبروك مبروك. إلا أصحاب اليمين. ما شاء الله. في جنات يتساءلون عن المجرمين سلككم في سقر. ما شاء الله. قالوا لم نك من المصلين. الله الله. كلا والقمر
नारे तकबीर, नारे तकबीर। कारी अब्दुल बासित साहब देवबंदी, माशाअल्लाह। कुल्लु नफ्सिन बिमा कसबत रहीना, माशाअल्लाह। इल्ला अस्हाबल यमीन, माशाअल्लाह। फी जन्नातिन यतसाअलूना अनिल मुजरिमीन, मा सलककुम फी सक़र, क़ालू लम नक मिनल मुसल्लीन। अल्लाह अल्लाह। قالوا لم نك من المصلين ولم نك نطعم المسكين وكنا نخوض مع الخائضين. बारक अल्लाह फी उम्रिक व सौतिक। अल्लाह माशाअल्लाह। وكنا نكذب بيوم الدين حتى أتانا اليقين. अल्लाह अल्लाह। فما تنفعهم شفاعة الشافعين، فما لهم عن التذكرة معرضين، كأنهم حمر مستنفرة. माशाअल्लाह। فرت من قسورة. अल्लाह बारक अल्लाह फी सौतिक। فما تنفعهم شفاعة الشافعين، فما لهم عن التذكرة معرضين، माशाअल्लाह। अल्लाह। بل يريد كل امرئ منهم أن يؤتى صحفا منشرة. भाई इतनी अच्छी तिलावत हो रही है, कारी साहब पढ़ रहे हैं, आप भी सुभान अल्लाह अल्हम्दुलिल्लाह कहकर हौसला अफजाई कर ही सकते हैं। कितनी लाजवाब तिलावत हो रही है अल्हम्दुलिल्लाह। जी بل يريد كل امرئ منهم أن يؤتى صحفا منشرة. كلا بل لا يخافون الآخرة. बारक अल्लाह बारक अल्लाह बारक अल्लाह।
كلا إنه تذكرة فمن شاء الله. وما يذكرون إلا أن يشاء الله هو أهل التقوى وأهل المغفرة. لا حياك الله. اللهم زد فزد. والله أكبر ولله الحمد. لا ما شاء الله ما شاء الله. ورأيت الناس يدخلون في دين الله أفواجا. ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. الله ما شاء الله. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله الله ما شاء الله. أجملت وحسنت يا شيخ ما شاء الله. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. ما شاء الله. نصر الله والفتح ورأيت الناس. الله ما شاء الله. बहुत खूब कारी साहब. بسم الله الرحمن الرحيم. الله ما شاء الله ما شاء الله. बहुत खूब. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره
الله الله أكبر بسم الله الرحمن الرحيم الله ما شاء الله अल्लाह माशाअल्लाह बहुत खूब कारी साहब पढ़ते रहे माशाअल्लाह في جيدها حبل من مسد माशाअल्लाह الله أكبر الله ما شاء الله बहुत खूब الله أكبر في جيدها حبل